کھوہاوڑ کلاں کی عوام کے لیے بڑی خوشخبری۔ سابق ضلع ناظم حمید اکبر خان نوانی، ممبر پنجاب اسمبلی احمد نواز خان نوانی، علی خان نوانی کے ہاتھوں کھوہاوڑ کلاں میں سوئی گیس کی فراہمی کا سنگ بنیاد رکھ دیا گیا۔ تقریب میں آصف خان بلوچ، چوہدری عمر جمال پڑسوتہ، ملک حسین بخش بروکھا، ملک محمد نصراللہ بروکھا سمیت سینکڑوں افراد نے شرکت کی۔ آئیے آپ کو لے چلتے ہیں جہاں پر اس وقت حمید اکبر خان نوانی، سابق ضلع ناظم بھکر، اور احمد نواز خان نوانی افتتاحی تقریب سے خطاب کر رہے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی قابل احترام بزرگو، دوستو، بھائیو، نوجوانو، میڈیا دے حضرات، السلام علیکم۔ ساریاں توں پہلے تاں میں تہاکوں مبارکباد ݙیندا اڄ دے منصوبے دے افتتاح دی۔ اے او منصوبہ ہے جیندے تے کنہاں سیاست کیتی ہے، لیکن اللہ پاک دے کرم نال جیڑھی دیہاڑ تے میں پہلے دیہاڑ ایم پی اے بݨا تے ہی، کیونکہ ساریاں توں وݙا نعرہ اساں ایہو لایا ہئی بھئی سوئی گیس کوں گھن کے وی آسوں تے چالو وی کرویسوں۔ ایندے تے جیڑھا ورکنگ شروع کیتی، ورکنگ شروع کیتی تے ایندے وچ ہک ہرڈل آندی پئی ہے یا ہک رکاوٹ آندی پئی ہے۔ محکمہ آہدا ہئی تے صرف دریا خان شہر لوا گھنو۔ لیکن میݙا ہکو ہئی، مگر ساݙی سرائیکی دے وچ آہدن واہندے دریا تے تسا نہ ٻاہوݨ ݙے، بھئی جتھوں لین ویسی انہاں کوں ݙیندی ونڄے۔ اساں تیں ویلے گھنسوں جیلے کھوہاوڑ کلاں، چوݨی، ٹبہ حبیب شاہ، کوٹلہ جام، ٹبہ سیکڑاں آلا، دریا خان، ٹبہ بستی کھوکھر، دریا خان، انگراہ، حسن شاہ، وت ہک دفعہ ولا میں رکو مکڑ نہیں ساکوں، شاہ عالم تک میرے حلقے، چلو پہلی سٹے شاہ عالم تک ݙیو۔ اتھاں آݨ کے تھوڑا جیہا کمپرومائز کرݨا پیا، بھئی اُکا منصوبہ ویندا ہے، میں رک کے ونڄݨ کوں جتنا پہنچ ڳئی اتنا گھن ونڄوں۔ وت تھوڑی جیہی کوشش کر کے اللہ مولا کرم کرے تے کلور کوٹ جنڈانوالہ تک پہنچیسوں۔ اور انشاءاللہ اللہ پاک دی مدد نال اور او پاک ذات پروردگار دے کرم نال جیویں ایں پاسے سوئی گیس گھن کے آئے ہیں، جیڑھے ڳالھیں کریندے انہاں کوں اساں پرلے پاسے بھی سوئی گیس ݙے کے ݙکھیسوں۔ بھکر تک ہے پئی، رضائی شاہ، پیر صاحب، چھینہ، نوتک، بیہل، بیہل تاکہ باؤنڈری تک انہوں بھی مکمل تھی ونڄے۔ اور انشاءاللہ رشید اکبر خان دی قیادت دے وچ، کیونکہ او ساݙے ایم این اے ہن، اتھاں ہک سوال کیتا ویندا بھئی احمد نواز خان تاں ایم پی اے، اے کیویں ایہو کریندا ودا ہے؟ او بھائی، اساݙے کول قیادت ہے وفاق دے وچ، رشید اکبر خان ساݙی قیادت کریندے پئن، او ساݙے ہکو ہی کافی ہے۔ اور انشاءاللہ اللہ پاک دے کرم نال اگر ساݙے تے 10 سال زوال نہ آیا ہوندا تے اے ہݨ دیہات، اے سوئی گیس ہر دیہات دے وچ، ہر چک دے وچ، ہر قصبے دے وچ، ہر ٹاؤن کمیٹی دے وچ، گھر گھر دے وچ پہنچی ہوئی ہووے ہا۔ انشاءاللہ پوری کوشش ہے کہ اے سوئی گیس بلا تفریق ہر گھر دے وچ، ہر چک دے وچ، ہر دیہات دے وچ، ہر شہر دے وچ بلا تفریق، بلا گروپ بندی دے ہر دے بوہے تے پہنچے، ہر کہیں کول پہنچے، تاکہ اے ڳالھ وی ختم تھی ونڄے۔ جیویں والد صاحب حمید اکبر خان اپݨے ضلع نظامت دور دے وچ تیں ویلے بجلی دی بہت بڑی ضرورت ہئی، بلا تفریق بجلی تقسیم کیتی، بلا تفریق صحت دے حوالے نال کم کیتے، بلا تفریق سڑکاں بݨائیاں، بلا تفریق کامرس کالج بݨائے، انڈر پاس بݨایا۔ اگر ڳݨاوݨ کھڑ ونڄے تاں صبح ہو جائے، ہوسی۔ اور اڄ وی جتھاں بجلی دا بلب ٻلدا ہوسی، اگر او مخالف دے گھر ٻلدے تاں سوچ سکیندے کہ نماݨی گروپ ضرور یاد آندا ہوسی۔ ایویں اساں سوئی گیس دا وی انشاءاللہ اے اصل سہولت ہے ساݙیاں ماواں بھیݨیں واسطے، اصل انہاں واسطے سہولت ہے۔ انشاءاللہ جیلے گھر دے وچ چولہا چلسی، نماݨی گروپ ضرور یاد آسی۔ اور اگر راتی سمݨ دے کدورتاں ذہن چوں کڈھ کے ہک تجزیہ کرو بھئی بکھر دے نمائنداں دے وچوں ووٹ دا صحیح حقدار کون ہے، تاں او نواݨی گروپ دے نمائندے نظر آندن، ٻیا کوئی نہیں نظر آندا۔ زندہ باد، زندہ باد۔ تہاݙے سامݨے ہلے 12 مہینے پورے ہݨ تھئن۔ جیڑھیاں سڑکاں دا کوئی حال کونا ہئی، اڄ تہاݙے سامݨے کارپیٹ ݙتیاں وڳیاں۔ دریا خان شہر دے وچ بنگیال چوک تے کم شروع تھی چکا ہے۔ کینچی موڑ توں اوراں کم شروع تھی چکا ہے، پراں دھپاں دا انتظار ہے، دھپاں نکل آئیاں، انشاءاللہ اتھاں وی کم شروع تھی ویسی۔ اور شہر دیاں جتنیاں ہݨ سڑکاں، شہر دے درمیان جتنیاں سڑکاں بݨدیاں پئین، انشاءاللہ ساریاں کنکریٹ تھیسن۔ اور کنکریٹ ایں تھیسن جو ٹناں دے ٹن اتوں ٹپ ونڄن، انہاں کوں فرق ہی نہیں لڳݨا۔ اوں توں بعد انشاءاللہ پوری کوشش ہے کہ تہاݙا ٹی ایچ کیو شہر دے وچوں ٻاہر نکل آوے، اوندی ہک اچھی عمارت بݨی ونڄے اور اوندے وچ تمام تر سہولیات ہسپتال دے وچ ہوون۔ ایں دفعہ وی جیلے ساݙی ہݨ ملاقات تھئی ہے، سارے دوستاں ݙٹھا ہوسی، خاص طور تے نوجواناں ݙٹھا ہوسی۔ اتھاں سب توں وݙا مطالبہ میں ایہو کیتا بھئی are H C کوں ٹی ایچ کیو بݨا ݙتا ڳیا ہئی۔ ہݨ تاں پرسان حال کوئی نہیں۔ اوکوں عدالتاں دے نال 127 کنال ہسپتال واسطے جاہ پئی ہے۔ اوکوں تاں شفٹ کیتا ونڄے اور اوندی نویں عمارت بݨا کے اتھاں دل دی سہولیات، مطلب تمام تر سہولیات ݙتیاں ونڄن، تاکہ دریا خان دی عوام کوں دریا خان توں بکھر ہی نہ ونڄݨا پووے، ملتان تاں دور دی جا رہی۔ انشاءاللہ تساں دعا کرو اور پروپیگنڈے تے کوئی کن نہیں دھرݨے۔ اتھاں اوہے منصوبے آندن، اوہے منصوبے پایہ تکمیل پہنچدن جیڑھے اسمبلیاں دے وچ پاس تھیون، اور او اسمبلی دے وچ جیڑھا نمائندہ ٻیٹھا ہووے، او ہتھ چا کے اوکوں پاس کریندے۔ باقی جیڑھا اے جیویں آکھے ودا، اساں کہیں دا منہ بند نہیں کر سڳدے۔ اساں کہیں دا کیوں جواب ݙیوں؟ ساݙے کول جواب ݙیوݨ واسطے ٹائم ہی کونی۔ اساں مصروف ہیں اپݨے دوستاں دی خدمت وچ۔ اساں مصروف ہیں اپݨے دوستاں دی خدمت دے وچ، ݙینہہ رات مصروف ہیں۔ کوئی دوست ݙسے بھئی فلاݨے ایں پوسٹ لا ݙتی ہے، فلاݨے یہ کر ݙتا ہے، تاں ساکوں پتہ لڳدا ہے۔ ساکوں کوئی پتہ نہیں ایں ٹائم۔ انشاءاللہ اللہ پاک دے کرم نال ساݙے ذہن دے وچ ہکا ڳالھ ہے، دل دے وچ ہکا ڳالھ ہے۔ 5 سالاں بعد جیلے ایں حلقے دے وچ یا پورے بکھر دے وچ، کیونکہ ساݙا گروپ الیکشن لڑدا ہے، 5 سالاں بعد جیلے اساں الیکشن کمپین وچ ونڄوں تاں کوئی بندہ اے نہ آکھ سڳے بھئی تساں ساݙے نال فلاݨا وعدہ کر ڳئے ہو، اڄ او وعدے تے پورے نہیں اترے ہوئے۔ اساں پوری نیک نیتی نال، پوری دلجوئی نال بکھر، لاہور، اسلام آباد عوام دے حقوق دی جنگ لڑدے پئے ہیں۔ ہلے ہک سال تھئے، تساں ݙیکھو ساݙا صوبہ مریم نواز دی قیادت دے وچ کتھاں پہنچ ڳئے۔ ہر چیز غریب دی کوں ونڄ ٹچ کیتا نے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ بکھر دے وچ دھی رانی پروگرام ہئی، 83، 84 بچیاں دی شادی تھئی ہے، اور گھٹ ایں واسطے تھئی ہے کیونکہ لوگوں کوں پتہ کونی بھئی یہ طریقہ کار کیا ہے۔ او اے جیلے میں اتھاں پہنچا، بچیاں دے چہرے ݙیکھ کے میں اے ذہن وچ سوچے، اگر حکومت دی طرفوں، ساݙی سی ایم دی طرفوں اے پروگرام نہ ہوندا تے شاید اے بچے شادی نہ کر سڳے نا۔ اور 1، 1 لکھ روپیہ انہاں کوں سلامی ݙتی ڳئی ہے، جہیز ݙتا ڳیا ہے۔ ݙوجھا پروگرام تہاݙے سامݨے، اساں کݙاں نہیں ݙٹھا بھئی دیہاتاں دے وچوں اروڑیاں چائیاں ڳئیاں ہوون۔ پچھلے پروگرام تے میں اروڑی آکھے تو ویڈیو کلپ بڑا وائرل تھئے۔ تو بھائی، ساݙی مادری زبان سرائیکی ہے، گندگی دا ڈھیر وی آکھ سڳدا ہے۔ اروڑی ایں واسطے آکھے بھئی ہر کہیں کوں سمجھ ہی آ ونڄے۔ اور اروڑی کوں روڑی وی آکھا ویندے، چکاں دے وچ روڑی آکھا ویندے، کچرے دا ڈھیر ای آکھا ویندے۔ روڑی اروڑی سارے کول مقبول لفظ ہے۔ سویرے سویرے تہاݙیاں ڳلیاں دے وچوں صفائی تھیندی پئی ہے، اور اے گندگی دے ڈھیر یا اروڑیاں ہن، انہاں دی وجہ نال کافی صحت دے حوالے نال مسائل ہن۔ انہاں دے ہٹ ونڄݨ نال، صاف ستھرے ماحول نال جیڑھے وبائی امراض ہن، انہاں چ انشاءاللہ کمی آسی، کیونکہ صفائی اتنی ضروری ہے کہ تہاݙا دین، اللہ پاک، نبی پاک صلی اللہ علیہ وسلم ایکوں نصف ایمان آکھے۔ اوں توں بعد تہاݙے کول کسان کارڈ آ چکے۔ میں اوں وار اپݨی سی ایم پنجاب کوں آکھیا، میں آکھیا اساں ݙسیندے ودے ہیں، اساں آگاہی مہم چلائی ودے ہیں، محکمہ دے وچ ایں چیز دا فقدان ہے۔ سارے بنداں کوں اے پتہ کونی بھئی کارڈ دا فائدہ کیا ہے، ایں کارڈ توں ملݨا کیا ہے۔ کسان کارڈ دے وچ 7 لکھ روپے the amount ہے، 7 لکھ روپے دا کھاد بیج تساں چا کے بلا سود، جیڑھی ݙیہاڑ تساں فصل ویچݨی ہے، ویچ کے تساں 7 لکھ واپس کرݨا ہے، اڳلی ݙیہاڑ توں ولا کھاد بیج چاوݨی شروع کر ݙیوݨی ہے۔ مطلب فصل تساں حکومت دے پیسے نال بڑا تیار کرݨی ہے اور منافع اپݨی جیب وچ پاوݨا ہے۔ اور لائیو سٹاک کارڈ ہے، لائیو سٹاک کارڈ دے وچ اڄ کل وچھے کٹے گھن کے او 3 مہینے دے وچ تیار تھی ویندن۔ او ونڈے واسطے تہاݙے کول پیسے۔ ونڈا تساں حکومت دے پیسے نال گھنݨا ہے، حکومت دے پیسے واپس، اپݨے پیسے جیب وچ۔ ہمت کارڈ ہے، معذوراں دا جیڑھا کارڈ ہے، اوندے وچ تساں ݙیکھو، پر منتھ اوندے وچ پیسے آندے پئے۔ ٹریکٹر ݙیکھ گھنو، 473 ٹریکٹر سارے ضلع دے وچ ہے، 473 ٹریکٹر۔ سولر پینل، سولر پینل تہاݙے کول آ چکے ہن، اپلائی کرݨا ہے بقایا ہے۔ ڈومیسٹک ایگریکلچر تہاݙے کول شروع ہے، ڈومیسٹک آوݨ والا ہے۔ گھراں دی چھتاں تے سولر تساں لاوݨا ہے، پیسے گورنمنٹ ݙیوݨے۔ گھر گھر سکیم جیڑھی ہے، اپݨی چھت اپݨا گھر، 15 لکھ روپے دا قرضہ گھن کے بلا سود، اگر بینک توں 15 لکھ چاہو تو کم از کم 1.5 کروڑ واپس کرݨا پوندا ہے۔ زرعی بینک دے قرضے، اوں وار ہک بندہ میرے کول آ وڑا، میکوں ٹائم گھنا ݙیو۔ میں منیجر کوں کال کیتی ہے، مہربانی کر کے ٹائم ݙے، اوں آکھے ٹھیک ہے خان صاحب، ݙے ݙیندے۔ مہینہ ݙیڈھ ہلا ٻیا انتظار کر کے کݨکاں فصل آ ونڄن۔ میں آکھیا قرضہ کتنا کڈھایا ہوئے؟ کہ 50,000۔ ݙیوݨا کتنا؟ 3.5 لکھ۔ 3.5 لکھ، ظلم نہیں؟ اے ڳالھ وی اتھاں میاں محمد نواز شریف دے اڳوں، میڈم سی ایم دے اڳوں اساں رکھی ہے بھئی کم از کم زرعی بینک دا سود معاف کر ݙیو۔ اور ایں چیز کوں میں بڑا سراہے، میں تاں پوری کوشش کر کے، پوری کوشش کریندے ہیں بھئی کم از کم سود معاف تھی ونڄے۔ اور آوݨ والے وقت دے وچ ساݙے بچپن وچ یا ساݙے سکول ٹائم which, college time which تاں ختم ہو ڳیا ہئی، سٹوڈنٹ ٹریولنگ کارڈ ہئی۔ جیڑھا سٹوڈنٹ کارڈ ݙکھیندا ہئی، مفت سفر کریندا ہئی۔ او کارڈ وی آندا پیا ہے۔ نوجواناں واسطے ہر چیز میرا خیال ہے آندی پئی ہے۔ یونیورسٹیاں دے وچ ہونہار طلبہ پروگرام، لیپ ٹاپ پروگرام، موٹر سائیکل، مطلب حکومت ایں ٹائم، ساݙی حکومت پوری محنت نال اور دلجوئی نال او کم کر رہی ہے جیڑھی عوام کوں ضرورت ہے۔ اور انشاءاللہ آوݨ والے مہینے ݙو دے وچ تساں ݙیکھسو، جیڑھی مہنگائی، ودھدی ہوئی مہنگائی رک چکی ہے، اوندی وی انشاءاللہ کنڈ آݨ لڳسی۔ لیکن اوندے واسطے میں دوستاں کوں، بزرگاں کوں، بھائیاں کوں، نوجواناں کوں، اپݨے ماواں بھیݨیں کوں ہک اپیل کرݨا چاہنداں۔ تساں وی نماز دے وچ اٹھدے ٻہندے اے دعا ضرور کیتی کرو بھئی میرا اللہ ساݙے تے رحم کر، اے مہنگائی والا جن ساݙے ملک چوں ختم کر، تاکہ عام آدمی اپݨی محنت دی روٹی کھاوے۔ اور بے روزگاری ایں ٹائم حکومت دا اولین ترجیح ہے۔ ہر محکمے دے وچ، کجھ محکمہ دے وچ بھرتی شروع ہے، کجھ انڈر پروسیس ہے، اوندیاں اشتہار آوݨ والے۔ نوجواناں کوں گزارش ہے، روزگار اللہ وسی ہے، اپلائی ضرور کرو۔ اساں انشاءاللہ تہاݙے نال کوشش کریسوں، اللہ پاک انشاءاللہ بہتر روزگار، اچھا روزگار ݙیسی۔ میں وت وی تہاکوں یقین دہانی کرینداں کہ انشاءاللہ ہر آوݨ والا ݙینہہ ساݙے ضلع دی، ساݙی یونین کونسلاں دی، ساݙے شہراں دی، ساݙے دیہاتاں دی ترقی دا ݙینہہ ہوسی۔ مین سڑکاں بݨدیاں پئین۔ ہک ٻیا پروگرام ترتیب ݙتا ویندا پیا لنک روڈاں دا، مطلب جیویں کوئی کچے ویندا پیا اتھاں ضرورت ہے مرمت دی، کوئی تھل تے ویندا پیا ہے، کوئی چکوک وچ ویندا پیا ہے، انہاں دا ہک پروگرام مرتب ݙتا ویندا پیا ہے۔ انشاءاللہ مہینے ݙو دے وچ انہاں تے کم شروع تھی ویسی۔ اور سب توں وݙا پروگرام جیندا اڄ اساں افتتاح اتھاں کریندے پئے، 1 ارب توں زیادہ دا اے پروگرام ہے، 1 ارب توں زیادہ دا اے پروجیکٹ ہے، اور اے پروجیکٹ شروع ارباں ہی تھیندن، 1 ارب توں تھیندے، اور جیلے کمپلیٹ تھیندن تیں ویلے کم از کم 15 ارب، 20 ارب the project ہوسی۔ اور انشاءاللہ پورے ضلع دے وچ ہر گھر دے وچ چولہا گیس نال ہی ٻلسی۔ مہربانی، شکریہ۔ اندر آپ اتنی تعداد میں تشریف لائے، اتنی اس پروگرام کو جہت دی، میں اس پر تمام دوستوں کا انتہائی مشکور و ممنون ہوں۔ دوسری بات، جب یہ سوئی گیس کا ذکر آتا ہے تو پچھلی الیکشن کمپین جو ہے وہ مجھے یاد آنے لگ جاتی ہے کہ ہم نواز خان ہر پروگرام میں دریا خان اور یہ مضافات کی جو سوئی گیس کا پروگرام ہے، اس کا یہ وعدہ کیا کرتا تھا۔ ایک دفعہ میں نے احمد نواز خان کو کہا، یار، پنجاب وچ سوئی گیس تے پابندی لڳی کھڑی ہے، تے توں ہر جلسے سوئی گیس، سوئی گیس کھڑا کریندیں۔ اگر کل خدا نخواستہ یہ پروگرام نہ بݨ سڳا تو ساݙے واسطے بڑی سبکی ہوسی۔ لیکن احمد نواز خان آکھیا بھئی میں دیانتداری نال، صدق دل نال لوگاں نال وعدہ پیا کرینداں، اللہ تعالیٰ انشاءاللہ تعالیٰ میری مدد کریسی اور سوئی گیس واسطے میں فنڈ گھن کے آساں۔ الیکشن ہویا، ترقیاتی عمل دا پروگرام شروع ہوݨ لڳا، تے ایں واسطے سب توں پہلے احمد نواز خان اے جدوجہد شروع کیتی بھئی اے ارباں روپے دا منصوبہ ہے، پنجاب وچ مزید سوئی گیس تے پابندی لڳی کھڑی ہے۔ اللہ تعالیٰ مدد کیتی اور ارباں روپے دے فنڈ، ہک کم دی ڳالھ کر ݙیوݨی ٻئی ڳالھ ہوندی ہے، اوندے اتے پیسے فنڈ گھن آ کے، اصل کم تاں اے ہوندا کہ فنڈ آون اور عمل درآمد شروع ہووے۔ ایں ویلے جناب چوݨی توں گھن کے حسن شاہ تک سوئی گیس دے پائپ، کتھائیں کھدائی پئی تھیندی ہے، کتھائیں پائپ پئے وچھدن، کتھائیں ݙوجھے ترقیاتی کم پئے تھیندن۔ خاص کر دریا خان دے حوالے نال میں گزارش کریساں کہ دریا خان ہر ڳلی، ہر کوچہ، ہر سڑک، ہر پاسے نلا نبار، لمے ابھے سڑکاں دے جال وچھائے جا رہے ہن۔ سوئی گیس دا پروگرام آندا پئے۔ ݙوجھی ڳالھ ہے بھئی، سب توں ہک ݙوجھا منصوبہ جیڑھا ہئی، پہلے تاں are H C دریا خان کوں اساں فنکشنل کیتا تے ٹی ایچ کیو بݨ ڳیا، تحصیل ہیڈ کوارٹر ہسپتال۔ ہݨ انشاءاللہ تعالیٰ اڳلے پروگرام وچ عدالتاں دے نال 127 کنال سوئی ٹی ایچ کیو واسطے مختص کیتی ڳئی ہے اور عنقریب اتھاں T H Q the building the افتتاح وی انشاءاللہ تعالیٰ اساں احمد نواز خان دے ہتھاں نال کریندے پئے ہوسوں۔ اے سڑک دریا خان توں بکھر روڈ، سارے دوست آہدے بھئی جمپ بڑے، جمپ بڑے۔ اللہ تعالیٰ کرم کیتے، کارپٹ روڈ شروع ہو چکا ہے اور میں خیال ہفتے 10 ݙینہاں ساری دریا خان توں بکھر تک اے کارپیٹ روڈ مکمل ہو ویسی۔ ایویں وانگوں دلے والا روڈ، ایویں وانگوں کلور کوٹ روڈ، دریا خان توں دیرہ روڈ جیڑھا مکمل تھی چکیا۔ کل پرسوں میں ٻیٹھا ہم تے کوئی دیرے دے بندے وی ٻیٹھے ہن، کوئی ݙوجھے وی بندے ٻیٹھے ہن۔ انہاں آکھیا، خان صاحب چڑھے ہیں تے مزہ آ ڳئے، ساکوں تے ایویں پتہ لڳے بھئی اساں اسلام آباد پئے پھردے ہیں۔ انشاءاللہ تعالیٰ دریا خان دی جیڑھی سڑک ہوسی، جیلے بندے چڑھسن تے اسلام آباد یاد آسی اور لوگ ایں چیز دا موازنہ کریسن کہ کیویں ترقیاتی عمل شروع ہوندا پئے۔ جو بندے پراپاگنڈا کریندے پئن، کرݨ ݙیو، اساں انہاں دا مقابلہ ترقیاتی عمل نال کریسوں اور انہاں کوں پتہ لڳسی پئے کہ کیویں ترقیاتی عمل جاری ہے۔ افتتاح او کریندا ہے جیندا زور لڳا پیا ہوندا ہے۔ گھر ٻیٹھے کھٹاں تے ستے افتتاح کوئی نہیں کرݨ ݙیندا۔ تساں گھر ٻہو تے آرام کرو۔ افتتاح او کریسی جیندے زور لڳا پئے، جیڑھا فنڈ گھدی آندے، جیندے کول عہدے۔ انشاءاللہ تعالیٰ تساں ݙیکھسو بھئی ایں تحصیل کوں اساں پوری دیانتداری نال کوشش کریندے پئے بھئی اتھاں ترقیاتی عمل نوانی گروپ دے ہتھوں تھیوے اور انشاءاللہ تھیندا پئے۔ عوام تسلی رکھو کہ کجھ کم تھیندے پئن، کجھ پائپ لائن چ ہن، کجھ آوݨ والے وقت اچ آسن۔ اتھاں ترقیاتی عمل دا دور دورہ ہوسی اور اے نوانی گروپ کوں ہے جو ہمیشہ ضلع دی تعمیر و ترقی نوانی گروپ ہی کیتی ہے۔ بھاویں سوئی گیس ہووے، بھاویں ضلع بݨے، بھاویں تحصیل بݨی ہے، ہر کم نوانی گروپ دے ہتھوں تھیندا ہے۔ اور جیلے نوانیاں دا اقتدار آوے، برکت آ ویندی ہے۔ گنا 600 روپے تے وکدا۔ انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ ایں ملک اچ، ایں صوبے اچ، ایں ضلع اچ خوشحالی دا دور دورہ آسی اور عوام دے حالات بدلسن اور ملک ترقی کریسی۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اتنے بڑے فنڈز ݙتے ہن اور پنجاب دے وچ سڑکاں دا کم سب توں پہلے دریا خان توں شروع تھئے اور بی ایچ یوز دی اپ گریڈیشن وی دریا خان توں شروع تھئی ہے۔ اساں بے حد مشکور ہیں اور امید کریندے ہیں کہ آوݨ والے منصوبے وی انشاءاللہ اللہ پاک دے کرم نال دریا خان دے وچوں ہی شروع تھیسن۔ اور ہک چیز میں ݙسݨا بھل ڳیا، ست تحصیلاں دے وچ پنجاب دے وچ سپورٹس فنڈ ایشو تھئے، اوندے وچ 11 کروڑ the fund Darya Khan gymnasium دے which issue تھئے اور 11 کروڑ نال کم شروع ہے۔ 11 کروڑ نال انشاءاللہ آوݨ والے وقت وچ نوجواناں واسطے مزید کھیل دے پروگرام، جیڑھا جیڑھا انشاءاللہ وس لڳسی، اگر پنجاب دے وچ جیڑھا کم تھیسی، دریا خان دا حصہ ضرور ہوسی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی قابل احترام بزرگو، دوستو، بھائیو، نوجوانو، میڈیا دے حضرات، السلام علیکم۔ ساریاں توں پہلے تو میں تہاکوں مبارکباد ݙیندا اڄ دے منصوبے دے افتتاح دی۔ اے او منصوبہ ہے جیندے تے کنہاں سیاست کیتی ہے، لیکن اللہ پاک دے کرم نال جیڑھی ݙیہاڑ میں پہلے ݙیہاڑ ایم پی اے بݨا تے، کیونکہ ساریاں توں وݙا نعرہ اساں ایہو لایا ہئی بھئی سوئی گیس کوں گھن کے وی آسوں تے چالو وی کرویسوں۔ ایندے تے جیڑھے ورکنگ شروع کیتی، ورکنگ شروع کیتی تے ایندے وچ ہک ہرڈل آندی پئی ہے یا ہک رکاوٹ آندی پئی ہے۔ محکمہ آہدا ہئی صرف دریا خان شہر لوا گھنو۔ لیکن میݙا ہکو ہئی، مگر ساݙی سرائیکی دے وچ آہدن وادھے دریا تے تسا نہ ٻاہوݨ ݙیسوں، جتھوں لین ویسی انہاں کوں ݙیندی ونڄے۔ اساں تیں ویلے گھنسوں جیلے کھوہاوڑ کلاں، چوݨی، ٹبہ حبیب شاہ، کوٹلہ جام، ٹبہ سیگڑاں آلا، دریا خان، ٹبہ وستی کھوکھر، دریا خان، انگرا، حسن شاہ۔ وت ہک دفعہ ولا میں رکو مکڑ نہیں ساکوں، شاہ عالم تک میݙا حلقہ ہے، چلو پہلی سٹے شاہ عالم تک ݙیو۔ اتھاں آݨ کے تھوڑا جیہا کمپرومائز کرݨا پیا، بھئی اکا منصوبہ ویندا ہے، میں رک کے ونڄݨ توں جتنا پہنچ ڳئی اتنا گھن ونڄوں۔ وت تھوڑی جیہی کوشش کر کے اللہ مولا کرم کریسی کلور کوٹ جنڈانوالہ تک پڄے۔ اور انشاءاللہ اللہ پاک دی مدد نال اور پاک ذات پروردگار دے کرم نال جیویں ایں پاسے سوئی گیس گھن کے آئے ہیں، جیڑھے ڳالھیں کریندے انہاں کوں اساں پرلے پاسے وی سوئی گیس ݙے کے ݙکھیسوں۔ بکھر تک ہے پئی، رضائی شاہ، پیر صاحب، چھینہ، نوتک، بیہل، بیہل تاکہ باؤنڈری تک انوں وی مکمل تھی ونڄے۔ اور انشاءاللہ رشید اکبر خان دی قیادت دے وچ، کیونکہ او ساݙے ایم این اے ہن، اتھاں ہک سوال کیتا ویندا بھئی احمد نواز خان تاں ایم پی اے، اے کیویں ایہو کریندا ودے؟ او بھائی، اساݙے کول قیادت ہے وفاق دے وچ، رشید اکبر خان ساݙی قیادت کریندے پئن، او ساݙے ہکو ہی کافی ہے۔ اور انشاءاللہ اللہ پاک دے کرم نال اگر ساݙے تے 10 سال زوال نہ آیا ہوندا تے اے ہݨ دیہات، اے سوئی گیس ہر دیہات دے وچ، ہر چک دے وچ، ہر قصبے دے وچ، ہر ٹاؤن کمیٹی دے وچ، گھر گھر دے وچ پہنچی ہوئی ہووے ہا۔ انشاءاللہ پوری کوشش ہے کہ اے سوئی گیس بلا تفریق ہر گھر دے وچ، ہر چک دے وچ، ہر دیہات دے وچ، ہر شہر دے وچ بلا تفریق، بلا گروپ بندی دے ہر دے بوہے تے پہنچے، ہر کہیں کول پہنچے، تاکہ اے ڳالھ وی ختم تھی ونڄے۔ جیویں والد صاحب حمید اکبر خان اپݨے ضلع نظامت دور دے وچ تیں ویلے بجلی دی بہت بڑی ضرورت آئی، بلا تفریق بجلی تقسیم کیتی، بلا تفریق صحت دے حوالے نال کم کیتے، بلا تفریق سڑکاں بݨائیاں، بلا تفریق کامرس کالج بݨائے، انڈر پاس بݨایا۔ اگر ڳݨاوݨ کھڑ ونڄے تاں صبح ہو جائے ویسی۔ اور اڄ وی جتھاں بجلی دا بلب ٻلدا ہوسی، اگر او مخالف دے گھر ٻلدے تاں سوچ سکیندے کہ نماݨی گروپ ضرور یاد آندا ہوسی۔ ایویں اساں سوئی گیس دا وی انشاءاللہ اے اصل سہولت ہے ساݙیاں ماواں بھیݨیں واسطے، اصل انہاں واسطے سہولت ہے۔ انشاءاللہ جیڑھلے گھر دے وچ چولہا چلسی، نماݨی گروپ ضرور یاد آسی۔ اور اگر راتی سمݨ دے کدورتاں دے وچوں کڈھ کے ہک تجزیہ کرو بھئی بکھر دے نمائنداں دے وچوں ووٹ دا صحیح حقدار کون ہے، تاں او نماݨی گروپ دے نمائندے نظر آندن، ٻیا کوئی نہیں نظر آندا۔ زندہ باد، زندہ باد۔ تہاݙے سامݨے ہلے 12 مہینے پورے ہݨ تھئے۔ جیڑھیاں سڑکاں دا کوئی حال کونا ہئی، اڄ تہاݙے سامݨے کارپیٹ تھیندیاں ودیاں۔ دریا خان شہر دے وچ بنگیال چوک تے کم شروع تھی چکا ہے، کینچی موڑ توں اوراں کم شروع تھی چکا ہے، پراں دھپاں دا انتظار ہے، دھپاں نکل آئیاں، انشاءاللہ اتھاں وی کم شروع تھی ویسی۔ اور شہر دیاں جتنیاں ہݨ سڑکاں، شہر دے درمیان جتنیاں سڑکاں بݨدیاں پئین، انشاءاللہ ساریاں کنکریٹ تھیسن۔ اور کنکریٹ ایں تھیسن جو ٹناں دے ٹن اتوں ٹپ ونڄن، انہاں کوں فرق ہی نہیں لڳݨا۔ اوں توں بعد انشاءاللہ پوری کوشش ہے کہ تہاݙا ٹی ایچ کیو شہر دے وچوں ٻاہر نکل آوے، اوندی ہک اچھی عمارت بݨی ونڄے اور اوندے وچ تمام تر سہولیات ہسپتال دے وچ ہوون۔ ایں دفعہ وی ساݙی ہݨ ملاقات تھئی ہے، سارے دوستاں ݙٹھا ہوسی، خاص طور تے نوجواناں ݙٹھا ہوسی۔ اتھاں سب توں وݙا مطالبہ میں ایہو کیتا بھئی آر ایچ سی کوں ٹی ایچ کیو بݨا ݙتا ڳیا ہئی۔ ہݨ تاں پرسان حال کوئی نہیں۔ اوکوں عدالتاں دے نال 127 کنال ہسپتال واسطے جھا پئی ہے۔ اوکوں تاں شفٹ کیتا ونڄے اور اوندی نویں عمارت بݨا کے اتھاں دل دی سہولیات، مطلب تمام تر سہولیات ݙتیاں ونڄن تاکہ عوام، دریا خان دی عوام کوں دریا خان توں بکھر ہی نہ ونڄݨا پووے، ملتان تاں دور دی جا رہی۔ انشاءاللہ تساں دعا کرو اور پروپیگنڈے تے کوئی کن نہیں دھرݨے۔ اتھاں اوہے منصوبے آندن اوہے منصوبے پایہ تکمیل پہنچدن جیڑھے اسمبلیاں دے وچ پاس تھیون، اور او اسمبلی دے وچ جیڑھا نمائندہ ٻیٹھا ہووے، او ہتھ چا کے اوکوں پاس کریندے۔ باقی جیڑھا اے جیویں آکھے ودا، اساں کہیں دا منہ بند نہیں کر سڳدے۔ اساں کہیں دا کیوں جواب ݙیوں؟ ساݙے کول جواب ݙیوݨ واسطے ٹائم ہی کونی۔ اساں مصروف ہیں اپݨے دوستاں دی خدمت وچ۔ اساں مصروف ہیں اپݨے دوستاں دی خدمت دے وچ، ݙینہہ رات مصروف ہیں۔ کوئی دوست ݙسے بھئی فلاݨے اے پوسٹ لا ݙتی ہے، فلاݨے یہ کر ݙتا ہے، تاں ساکوں پتہ لڳدا ہے۔ ساکوں کوئی پتہ نہیں ایں ٹائم، انشاءاللہ اللہ پاک دے کرم نال ساݙے ذہن دے وچ ہکا ڳالھ ہے، دل دے وچ ہکا ڳالھ ہے۔ 5 سالاں بعد جیلے ایں حلقے دے وچ یا پورے بکھر دے وچ، کیونکہ ساݙا گروپ الیکشن لڑدا ہے، 5 سالاں بعد جیلے اساں الیکشن کمپین وچ ونڄوں، تاں کوئی بندہ اے نہ آکھ سڳے بھئی تساں ساݙے نال فلاݨے وعدہ کر ڳئے ہو، اڄ او وعدے تے پورے نہیں اترے ہوئے۔ اساں پوری نیک نیتی نال، پوری دلجوئی نال بکھر، لاہور، اسلام آباد عوام دے حقوق دی جنگ لڑدے پئے ہیں۔ ہالے 1 سال تھئے، تساں ݙیکھو ساݙا صوبہ مریم نواز دی قیادت دے وچ کتھاں پہنچ ڳئے۔ ہر چیز غریب دی کوں ونڄ ٹچ کیتا نے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ بکھر دے وچ دھی رانی پروگرام ہئی، 83، 84 ٻچیاں دی شادی تھئی ہے، اور گھٹ ایں واسطے تھئی ہے کیونکہ لوگوں کوں پتہ کونی بھئی یہ طریقہ کار کیا ہے۔ او اے جیلے میں اتھاں پہنچا، ٻچیاں دے چہرے ݙیکھ کے میں اے ذہن وچ سوچے، اگر حکومت دی طرفوں، ساݙی سی ایم دی طرفوں اے پروگرام نہ ہوندا تے شاید اے ٻچے شادی نہ کر سڳے ہا۔ اور 1، 1 لکھ روپیہ انہاں کوں سلامی ݙتی ڳئی ہے، جہیز ݙتا ڳیا ہے۔ ݙوجھا پروگرام تہاݙے سامݨے، اساں کݙاں نہیں ݙٹھا بھئی دیہاتاں دے وچوں اروڑیاں چائیاں ڳئیاں ہوون۔ پچھلے پروگرام تے میں اروڑی آکھے تو ویڈیو کلپ بڑا وائرل تھئے۔ تو بھائی ساݙی مادری زبان سرائیکی ہے، گندگی دا ڈھیر وی آکھ سڳدا ہے۔ اروڑی ایں واسطے آکھے بھئی ہر کہیں کوں سمجھ ہی آ ونڄے۔ اور اروڑی کوں روڑی وی آکھا ویندے، چکاں دے وچ روڑی آکھا ویندے، کچرے دا ڈھیر ہی آکھا ویندے۔ روڑی اروڑی ساݙے کول مقبول لفظ ہے۔ سویرے سویرے تہاݙیاں ڳلیاں دے وچوں صفائی تھیندی پئی ہے۔ اور یہ گندگی دے ڈھیر یا اروڑیاں ہن، انہاں دی وجہ نال کافی صحت دے حوالے نال مسائل ہن۔ انہاں دے ہٹ ونڄݨ نال، صاف ستھرے ماحول نال جیڑھے وبائی امراض ہن، انہاں چ انشاءاللہ کمی آسی، کیونکہ صفائی اتنی ضروری ہے کہ تہاݙا دین، اللہ پاک، نبی پاک صلی اللہ علیہ وسلم ایکوں نصف ایمان آکھے۔ اوں توں بعد تہاݙے کول کسان کارڈ آ چکے۔ میں اوں وار اپݨی سی ایم پنجاب کوں آکھیا، میں آکھیا اساں ݙسیندے ودے ہیں، اساں آگاہی مہم چلائی ودے ہیں، محکمہ دے وچ ایں چیز دا فقدان ہے۔ ساݙے بنداں کوں اے پتہ کونی بھئی کارڈ دا فائدہ کیا ہے، ایں کارڈ توں ملݨا کیا ہے۔ کسان کارڈ دے وچ 7 لکھ روپے the amount ہے۔ 7 لکھ روپے دا کھاد بیج تساں چا کے بلا سود، جیڑھی ݙیہاڑ تساں فصل ویچݨی ہے، ویچ کے تساں 7 لکھ واپس کرݨا ہے، اڳلی ݙیہاڑ توں ولا کھاد بیج چاوݨی شروع کر ݙیوݨی ہے۔ مطلب فصل تساں حکومت دے پیسے نال بڑا تیار کرݨی ہے اور منافع اپݨی جیب وچ پاوݨا ہے۔ وت لائیو سٹاک کارڈ ہے۔ لائیو سٹاک کارڈ دے وچ اڄ کل وچھے کٹے گھن کے او 3 مہینے دے وچ تیار تھی ویندن۔ او ونڈے واسطے تہاݙے کول پیسے۔ ونڈا تساں حکومت دے پیسے نال گھنݨا ہے، حکومت دے پیسے واپس، اپݨے پیسے جیب وچ۔ ہمت کارڈ ہے، معذوراں دا جیڑھا کارڈ ہے، اوندے وچ تساں ݙیکھو، پر منتھ اوندے وچ پیسے آندے پئے۔ ٹریکٹر ݙیکھ گھنو، 473 ٹریکٹر ساݙے ضلع دے وچ ہے، 473 ٹریکٹر۔ سولر پینل، سولر پینل تہاݙے کول آ چکے ہن، اپلائی کرݨا ہے، بقایا ہے۔ ڈومیسٹک ایگریکلچر تہاݙے کول شروع ہے، ڈومیسٹک آوݨ والا ہے۔ گھراں دی چھتاں تے توں سولر تساں لاوݨا ہے، پیسے گورنمنٹ ݙیوݨے۔ گھر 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 سکیم جیڑھی ہے، اپݨی چھت اپݨا گھر، 15 لکھ روپے دا قرضہ گھن کے بلا سود، اگر بینک توں 15 لکھ چاہو تو کم از کم 1.5 کروڑ واپس کرݨا پوندے۔ زرعی بینک دے قرضے، اونی وار ہک بندہ میݙے کول آ وڑا، میکوں ٹائم گھنا ݙیو۔ میں منیجر کوں کال کیتی ہے، مہربانی کر کے ٹائم ݙے۔ اوں آکھے ٹھیک ہے خان صاحب، ݙے ݙیندے۔ مہینہ ݙیڈھ ہلا ٻیا انتظار کر کے کݨکاں فصل آ ونڄن۔ میں آکھیا قرضہ کتنا کڈھایا ہوئے؟ کہ 50,000۔ ݙیوݨا کتنا؟ 3.5 لکھ۔ 3.5 لکھ، ظلم نہیں؟ اے ڳالھ وی اتھاں میاں محمد نواز شریف دے اڳوں، میڈم سی ایم دے اڳوں اساں رکھی ہے بھئی کم از کم زرعی بینک دا سود معاف کر ݙیو۔ اور ایں چیز کوں میں بڑا سراہے، میں تاں پوری کوشش کر کے، پوری کوشش کریندے ہیں بھئی کم از کم سود معاف تھی ونڄے۔ اور آوݨ والے وقت دے وچ ساݙے بچپن وچ یا ساݙے سکول ٹائم which, college time which تاں ختم ہو ڳیا ہئی، سٹوڈنٹ ٹریولنگ کارڈ ہئی۔ جیڑھا سٹوڈنٹ کارڈ ݙکھیندا ہئی، مفت سفر کریندا ہئی۔ او کارڈ وی آندا پیا ہے۔ نوجواناں واسطے ہر چیز میرا خیال ہے آندی پئی ہے۔ یونیورسٹیاں دے وچ ہنار طلبہ پروگرام، لیپ ٹاپ پروگرام، موٹر سائیکل، مطلب حکومت ایں ٹائم، ساݙی حکومت پوری محنت نال اور دلجوئی نال او کم کر رہی ہے جیڑھی عوام کوں ضرورت ہے۔ اور انشاءاللہ آوݨ والے مہینے ݙو دے وچ تساں ݙیکھسو، جیڑھی مہنگائی، ودھدی ہوئی مہنگائی رک چکی ہے، اوندی وی انشاءاللہ کنڈ آݨ لڳسی۔ لیکن اوندے واسطے میں دوستاں کوں، بزرگاں کوں، بھائیاں کوں، نوجواناں کوں، اپݨے ماواں بھیݨیں کوں ہک اپیل کرݨا چاہنداں، تساں وی نماز دے وچ اٹھدے ٻہندے اے دعا ضرور کیتی کرو بھئی میرا اللہ ساݙے تے رحم کر، اے مہنگائی والا جن ساݙے ملک چوں ختم کر، تاکہ عام آدمی اپݨی محنت دی روٹی کھاوے۔ اور بے روزگاری ایں ٹائم حکومت دا اولین ترجیح ہے۔ ہر محکمے دے وچ، کجھ محکمہ دے وچ بھرتی شروع ہے، کجھ انڈر پروسیس ہے، اوندیاں اشتہار آوݨ والے ہن۔ نوجواناں کوں گزارش ہے، روزگار اللہ وسی ہے، اپلائی ضرور کرو۔ اساں انشاءاللہ تہاݙے نال کوشش کریسوں، اللہ پاک انشاءاللہ بہتر روزگار، اچھا روزگار ݙیسی۔ میں وت وی تہاکوں یقین دہانی کرینداں کہ انشاءاللہ ہر آوݨ والا ݙینہہ ساݙے ضلع دی، ساݙی یونین کونسلاں دی، ساݙے شہراں دی، ساݙی دیہاتاں دی ترقی دا ݙینہہ ہوسی۔ مین سڑکاں بݨدیاں پئین، ہک ٻیا پروگرام ترتیب ݙتا ویندا پیا لنک روڈاں دا، مطلب جیویں کوئی کچے ویندا پیا اتھاں ضرورت ہے مرمت دی، کوئی تھل تے ویندا پیا ہے، کوئی چکوک وچ ویندا پیا ہے، انہاں دا ہک پروگرام مرتب ݙتا ویندا پیا ہے۔ انشاءاللہ مہینے ݙو دے وچ انہاں تے کم شروع تھی ویسی۔ اور سب توں وݙا پروگرام جیندا اڄ اساں افتتاح اتھاں کریندے پئے، 1 ارب توں زیادہ دا اے پروگرام ہے، 1 ارب توں زیادہ دا اے پروجیکٹ ہے۔ اور اے پروجیکٹ شروع ارباں ہی تھیندن، 1 ارب توں تھیندے، اور جیلے کمپلیٹ تھیندن تیں ویلے کم از کم 15 ارب، 20 ارب the project ہوسی۔ اور انشاءاللہ پورے ضلع دے وچ ہر گھر دے وچ چولہا گیس نال ہی ٻلسی۔ مہربانی، شکریہ۔ اندر آپ اتنی تعداد میں تشریف لائے، اتنی اس پروگرام کو جہت دی، میں اس پر تمام دوستوں کا انتہائی مشکور و ممنون ہوں۔ تھوڑا تھوڑا۔ دوسری بات، جب یہ سوئی گیس کا ذکر آتا ہے تو پچھلی الیکشن کمپین جو ہے وہ مجھے یاد آنے لگ جاتی ہے کہ احمد نواز خان ہر پروگرام میں دریا خان اور یہ مضافات کی جو سوئی گیس کا پروگرام ہے، اس کا یہ وعدہ کیا کرتا تھا۔ ایک دفعہ میں نے احمد نواز خان کو کہا، یار، پنجاب وچ سوئی گیس تے پابندی لڳی کھڑی ہے، تے توں ہر جلسے چ سوئی گیس، سوئی گیس کھڑا کریندیں۔ اگر کل خدا نخواستہ یہ پروگرام نہ بݨ سڳا تاں ساݙے واسطے بڑی سبکی ہوسی۔ لیکن احمد نواز خان آکھیا بھئی میں دیانتداری نال، صدق دل نال لوکاں نال وعدہ پیا کرینداں، اللہ تعالیٰ انشاءاللہ تعالیٰ میری مدد کریسی اور یہ سوئی گیس واسطے میں فنڈ گھن کے آساں۔ الیکشن ہویا، ترقیاتی عمل دا پروگرام شروع ہووݨ لڳا، تے ایں واسطے سب توں پہلے احمد نواز خان اے جدوجہد شروع کیتی بھئی اے ارباں روپے دا منصوبہ ہے، پنجاب وچ مزید سوئی گیس تے پابندی لڳی کھڑی ہے۔ اللہ تعالیٰ مدد کیتی اور ارباں روپے دے فنڈ، ہک کم دی ڳالھ کر ݙیوݨی ٻئی ڳالھ ہوندی ہے، اوندے اتے پیسے فنڈ گھن آ کے، اصل کم تاں اے ہوندا کہ فنڈ آون اور عمل درآمد شروع ہووے۔ ایں ویلے جناب چوݨی توں گھن کے حسن شاہ تک سوئی گیس دے پائپ، کتھائیں کھدائی پئی تھیندی ہے، کتھائیں پائپ پئے وچھدن، کتھائیں ݙوجھے ترقیاتی کم پئے تھیندن۔ خاص کر دریا خان دے حوالے نال میں گزارش کریساں کہ دریا خان ہر ڳلی، ہر کوچہ، ہر سڑک، ہر پاسے نرا نبار، لمے ابھے سڑکاں دے جال وچھائے جا رہے ہن۔ سوئی گیس دا پروگرام آندا پئے۔ ݙوجھی ڳالھ ہے بھئی، سب توں ہک ݙوجھا منصوبہ جیڑھا ہئی، پہلے تاں are H C دریا خان کوں اساں فنکشنل کیتا تے ٹی ایچ کیو بݨ ڳیا، تحصیل ہیڈ کوارٹر ہسپتال۔ ہݨ انشاءاللہ تعالیٰ اڳلے پروگرام وچ عدالتاں دے نال 127 کنال سوئی ٹی ایچ کیو واسطے مختص کیتی ڳئی ہے اور عنقریب اتھاں T H Q the building دا افتتاح وی انشاءاللہ تعالیٰ اساں احمد نواز خان دے ہتھاں نال کریندے پئے ہوسوں۔ اے سڑک دریا خان توں بکھر روڈ، سارے دوست آہدے بھئی جمپ بڑے، جمپ بڑے۔ اللہ تعالیٰ کرم کیتے، کارپٹ روڈ شروع ہو چکا ہے اور میں خیال ہفتے 10 ݙینہاں ساری دریا خان توں بکھر تک اے کارپٹ روڈ مکمل ہو ویسی۔ ایویں آنگوں دلے والا روڈ، ایویں آنگوں کلور کوٹ روڈ، دریا خان توں دیرہ روڈ جیڑھا مکمل تھی چکیا ہے۔ کل پرسوں میں ٻیٹھا ہم تے کوئی دیرے دے بندے وی ٻیٹھے ہن، کوئی ݙوجھے وی بندے ٻیٹھے ہن۔ انہاں آکھیا خان صاحب چڑھے ہیں تے مزہ آ ڳئے، ساکوں تے ایویں پتہ لڳے بھئی اساں اسلام آباد پئے پھردے ہیں۔ انشاءاللہ تعالیٰ دریا خان دی جیڑھی سڑک ہوسی، جیلے بندے چڑھسن تے اسلام آباد یاد آسی اور لوگ ایں چیز دا موازنہ کریسن کہ کیویں ترقیاتی عمل شروع ہوندا پئے۔ جو بندے پراپاگنڈا کریندے پئن، کرݨ ݙیو، اساں انہاں دا مقابلہ ترقیاتی عمل نال کریسوں اور انہاں کوں پتہ لڳسی بھئی اے کیویں ترقیاتی عمل جاری ہے۔ افتتاح او کریندا ہے جیندا زور لڳا پیا ہوندا ہے۔ گھر ٻیٹھے کھٹاں تے ستے افتتاح کوئی نہیں کرݨ ݙیندا۔ تساں گھر ٻہو تے آرام کرو۔ افتتاح او کریسی جیندے زور لڳا پئے، جیڑھا فنڈ کیتی آندے، جیندے کول عہدہ ہے۔ انشاءاللہ تعالیٰ تساں ݙیکھسو بھئی ایں تحصیل کوں اساں پوری دیانتداری نال کوشش کریندے پئے بھئی اتھاں ترقیاتی عمل نوانی گروپ دے ہتھوں تھیوے اور انشاءاللہ او تھیندا پئے۔ عوام تسلی رکھو کہ کجھ کم تھیندے پئن، کجھ پائپ لائن چ ہن، کجھ آوݨ والے وقت اچ آسن۔ اتھاں ترقیاتی عمل دا دور دورہ ہوسی اور اے نوانی گروپ کوں اے جو ہمیشہ ضلع دی تعمیر و ترقی نوانی گروپ ہی کیتی ہے۔ بھاویں سوئی گیس ہووے، بھاویں ضلع بݨے، بھاویں تحصیل بݨی ہے، ہر کم نوانی گروپ دے ہتھوں تھیندا ہے۔ اور جیلے نوانیاں دا اقتدار آوے، برکت آ ویندی ہے۔ گنا 600 روپے تے وکدا۔ انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ ایں ملک اچ، ایں صوبے اچ، ایں ضلع اچ خوشحالی دا دور دورہ آسی اور عوام دے حالات بدلسن اور ملک ترقی کریسی۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اتنے بڑے فنڈز ݙتن۔ اور پنجاب دے وچ سڑکاں دا کم سب توں پہلے دریا خان توں شروع تھئے۔ اور بی ایچ یوز دی اپ گریڈیشن وی دریا خان توں شروع تھئی ہے۔ اساں بے حد مشکور ہیں اور امید کریندے ہیں کہ آوݨ والے منصوبے وی انشاءاللہ اللہ پاک دے کرم نال دریا خان دے وچوں ہی شروع تھیسن۔ اور ہک چیز میں ݙسݨا بھل ڳیا، ست تحصیلاں دے وچ پنجاب دے وچ سپورٹس فنڈ ایشو تھئے، اوندے وچ 11 کروڑ the fund دریا خان جمنیزیم دے which issue تھئے اور 11 کروڑ نال کم شروع ہے۔ 11 کروڑ نال انشاءاللہ آوݨ والے وقت وچ نوجواناں واسطے مزید کھیل دے پروگرام جیڑھا جیڑھا انشاءاللہ وس لڳسی، اگر پنجاب دے وچ جیڑھا کم تھیسی، دریا خان دا حصہ ضرور ہوسی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی قابل احترام بزرگو، دوستو، بھائیو، نوجوانو، میڈیا دے حضرات، السلام علیکم۔ ساریاں توں پہلے تو میں تہاکوں مبارکباد ݙیندا اڄ دے منصوبے دے افتتاح دی۔ اے او منصوبہ ہے جیندے تے کنہاں سیاست کیتی ہے، لیکن اللہ پاک دے کرم نال جیڑھی ݙیہاڑ تے پہلے ݙیہاڑ ایم پی اے بݨا تے، کیونکہ ساریاں توں وݙا نعرہ اساں ایہو لایا ہئی بھئی سوئی گیس کوں گھن کے وی آسوں تے چالو وی کرویسوں۔ ایندے تے جیڑھا ورکنگ شروع کیتی، ورکنگ شروع کیتی تے ایندے وچ ہک ہرڈل آندی پئی ہے یا ہک رکاوٹ آندی پئی ہے۔ تے محکمہ آہدا ہئی بھئی صرف دریا خان شہر لوا گھنو۔ لیکن میݙا ہکو ہئی، مگر ساݙی سرائیکی دے وچ آہدن وادھے دریا تے تسا نہ ٻاہوݨ ݙیسوں، بھئی جتھوں لین ویسی انہاں کوں ݙیندی ونڄے۔ اساں تیں ویلے گھنسوں جیلے کھوہاوڑ کلاں، چوݨی، ٹبہ حبیب شاہ، کوٹلہ جام، ٹبہ سیکڑاں آلا، دریا خان، ٹبہ وستی کھوکھر، دریا خان، انگرا، حسن شاہ۔ وت ہک دفعہ ولا میں رکو مکڑ نہیں ساکوں، شاہ عالم تک میݙا حلقہ ہے، چلو پہلی سٹے شاہ عالم تک ݙیو۔ اتھاں آݨ کے تھوڑا جیہا کمپرومائز کرݨا پیا، بھئی اکا منصوبہ ویندا ہے، میں رک کے ونڄݨ توں جتنا پہنچ ڳئی اتنا گھن ونڄوں۔ بس تھوڑی جیہی کوشش کر کے اللہ مولا کرم کرے تے کلور کوٹ جنڈانوالہ تک پہنچیسوں۔ اور انشاءاللہ اللہ پاک دی مدد نال اور او پاک ذات پروردگار دے کرم نال جیویں ایں پاسے سوئی گیس گھن کے آئے ہیں، جیڑھے ڳالھیں کریندے انہاں کوں اساں پرلے پاسے بھی سوئی گیس ݙے کے ݙکھیسوں۔ بکھر تک ہے پئی، رضائی شاہ، پیر صاحب، چھینہ، نوتک، بیہل، بیہل تک باؤنڈری تک انہوں بھی مکمل تھی ونڄے۔ اور انشاءاللہ رشید اکبر خان دی قیادت دے وچ، کیونکہ او ساݙے ایم این اے ہن، اتھاں ہک سوال کیتا ویندا بھئی احمد نواز خان تاں ایم پی اے، اے کیویں ایہو کریندا ودا ہے؟ او بھائی، اساݙے کول قیادت ہے وفاق دے وچ، رشید اکبر خان ساݙی قیادت کریندے پئن، او ساݙے ہکو ہی کافی ہے۔ اور انشاءاللہ اللہ پاک دے کرم نال اگر ساݙے تے 10 سال زوال نہ آیا ہوندا تے اے ہݨ دیہات، اے سوئی گیس ہر دیہات دے وچ، ہر چک دے وچ، ہر قصبے دے وچ، ہر ٹاؤن کمیٹی دے وچ، گھر گھر دے وچ پہنچی ہوئی ہووے ہا۔ انشاءاللہ پوری کوشش ہے کہ اے سوئی گیس بلا تفریق ہر گھر دے وچ، ہر چک دے وچ، ہر دیہات دے وچ، ہر شہر دے وچ بلا تفریق، بلا گروپ بندی دے ہر دے بوہے تے پہنچے، ہر کہیں کول پہنچے، تاکہ اے ڳالھ وی ختم تھی ونڄے۔ جیویں والد صاحب حمید اکبر خان اپݨے ضلع نظامت دور دے وچ تیں ویلے بجلی دی بہت بڑی ضرورت ہئی، بلا تفریق بجلی تقسیم کیتی، بلا تفریق صحت دے حوالے نال کم کیتے، بلا تفریق سڑکاں بݨائیاں، بلا تفریق کامرس کالج بݨائے، انڈر پاس بݨایا۔ اگر ڳݨاوݨ کھڑ ونڄے تاں صبح ہو جائے، ہوسی۔ اور اڄ وی جتھاں بجلی دا بلب ٻلدا ہوسی، اگر او مخالف دے گھر ٻلدے تاں سوچ سکیندے کہ نماݨی گروپ ضرور یاد آندا ہوسی۔ ایویں اساں سوئی گیس دا وی انشاءاللہ۔ اے اصل سہولت ہے ساݙیاں ماواں بھیݨیں واسطے، اصل انہاں واسطے سہولت ہے۔ انشاءاللہ جیڑھلے گھر دے وچ چلھا چلسی، نوانی گروپ ضرور یاد آسی۔ اور اگر راتی سمݨ دے کدورتاں دے وچوں کڈھ کے ہک تجزیہ کرو بھئی بکھر دے نمائنداں دے وچوں ووٹ دا صحیح حقدار کون ہے، تاں او نوانی گروپ دے نمائندے نظر آندن، ٻیا کوئی نہیں نظر آندا۔ تہاݙے سامݨے ہلے 12 مہینے پورے ہݨ تھئن۔ جیڑھیاں سڑکاں دا کوئی حال کونا ہئی، اڄ تہاݙے سامݨے کارپیٹ تھیندیاں ودیاں۔ دریا خان شہر دے وچ بنگیال چوک تے کم شروع تھی چکا ہے۔ کینچی موڑ توں اوراں کم شروع تھی چکا ہے، پراں دھپاں دا انتظار ہے، دھپاں نکل آئیاں، انشاءاللہ اتھاں وی کم شروع تھی ویسی۔ اور شہر دیاں جتنیاں ہݨ سڑکاں، شہر دے درمیان جتنیاں سڑکاں بݨدیاں پئین، انشاءاللہ ساریاں کنکریٹ تھیسن۔ اور کنکریٹ ایں تھیسن جو ٹناں دے ٹن اتوں ٹپ ونڄن، انہاں کوں فرق ہی نہیں لڳݨا۔ اوں توں بعد انشاءاللہ پوری کوشش ہے کہ تہاݙا ٹی ایچ کیو شہر دے وچوں ٻاہر نکل آوے، اوندی ہک اچھی عمارت بݨی ونڄے اور اوندے وچ تمام تر سہولیات ہسپتال دے وچ ہوون۔ ایں دفعہ وی ساݙی ہݨ ملاقات تھئی ہے، سارے دوستاں ݙٹھا ہوسی، خاص طور تے نوجواناں ݙٹھا ہوسی۔ اتھاں سب توں وݙا مطالبہ میں ایہو کیتا بھئی are H C کوں ٹی ایچ کیو بݨا ݙتا ڳیا ہئی۔ ہݨ تاں پرسان حال کوئی نہیں۔ اوکوں عدالتاں دے نال 127 کنال ہسپتال واسطے جاہ پئی ہے۔ اوکوں تاں شفٹ کیتا ونڄے اور اوندی نویں عمارت بݨا کے اتھاں دل دی سہولیات، مطلب تمام تر سہولیات ݙتیاں ونڄن تاکہ دریا خان دی عوام کوں دریا خان توں بکھر ہی نہ ونڄݨا پووے، ملتان تاں دور دی جاہ رہی۔ انشاءاللہ تساں دعا کرو اور پروپیگنڈے تے کوئی کن نہیں دھرݨے۔ اتھاں اوہے منصوبے آندن، اوہے منصوبے پایہ تکمیل پہنچدن جیڑھے اسمبلیاں دے وچ پاس تھیون۔ اور او اسمبلی دے وچ جیڑھا نمائندہ ٻیٹھا ہووے، او ہتھ چا کے اوکوں پاس کریندے۔ باقی جیڑھا اے جیویں آکھے ودا، اساں کہیں دا منہ بند نہیں کر سڳدے۔ اساں کہیں دا کیوں جواب ݙیوں؟ ساݙے کول جواب ݙیوݨ واسطے ٹائم ہی کونی۔ اساں مصروف ہیں اپݨے دوستاں دی خدمت وچ۔ اساں مصروف ہیں اپݨے دوستاں دی خدمت دے وچ، ݙینہہ رات مصروف ہیں۔ کوئی دوست ݙسے بھئی فلاݨے اے پوسٹ لا ݙتی ہے، فلاݨے یہ کر ݙتا ہے، تاں ساکوں پتہ لڳدا ہے۔ ساکوں کوئی پتہ نہیں ایں ٹائم، انشاءاللہ اللہ پاک دے کرم نال ساݙے ذہن دے وچ ہکا ڳالھ ہے، دل دے وچ ہکا ڳالھ ہے۔ 5 سالاں بعد جیلے ایں حلقے دے وچ یا پورے بکھر دے وچ، کیونکہ ساݙا گروپ الیکشن لڑدا ہے، 5 سالاں بعد جیلے اساں الیکشن کمپین وچ ونڄوں تاں کوئی بندہ اے نہ آکھ سڳے بھئی تساں ساݙے نال فلاݨا وعدہ کر ڳئے ہو، اڄ او وعدے تے پورے نہیں اترے ہوئے۔ اساں پوری نیک نیتی نال، پوری دلجوئی نال بکھر، لاہور، اسلام آباد عوام دے حقوق دی جنگ لڑدے پئے ہیں۔ ہلے ہک سال تھئے، تساں ݙیکھو ساݙا صوبہ مریم نواز دی قیادت دے وچ کتھاں پہنچ ڳئے۔ ہر چیز غریب دی کوں ونڄ ٹچ کیتا نے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ بکھر دے وچ دھی رانی پروگرام ہئی، 83، 84 ٻچیاں دی شادی تھئی ہے اور گھٹ ایں واسطے تھئی ہے کیونکہ لوگوں کوں پتہ کوئی نہیں بھئی یہ طریقہ کار کیا ہے۔ او اے جیلے میں اتھاں پہنچا، ٻچیاں دے چہرے ݙیکھ کے میں اے ذہن وچ سوچے، اگر حکومت دی طرفوں، ساݙی سی ایم دی طرفوں اے پروگرام نہ ہوندا تے شاید اے ٻچے شادی نہ کر سڳے ہا۔ اور 1، 1 لکھ روپیہ انہاں کوں سلامی ݙتی ڳئی ہے، جہیز ݙتا ڳیا ہے۔ ݙوجھا پروگرام تہاݙے سامݨے، اساں کݙاں نہیں ݙٹھا بھئی دیہاتاں دے وچوں اروڑیاں چائیاں ڳئیاں ہوون۔ پچھلے پروگرام تے میں اروڑی آکھے تو ویڈیو کلپ بڑا وائرل تھئے۔ تو بھائی، ساݙی مادری زبان سرائیکی ہے، گندگی دا ڈھیر وی آکھ سڳدا ہے۔ اروڑی ایں واسطے آکھے بھئی ہر کہیں کوں سمجھ ہی آ ونڄے۔ اور اروڑی کوں روڑی وی آکھا ویندے، چکاں دے وچ روڑی آکھا ویندے، کچرے دا ڈھیر ہی آکھا ویندے۔ روڑی اروڑی سارے کول مقبول لفظ ہے۔ سویرے سویرے تہاݙیاں ڳلیاں دے وچوں صفائی تھیندی پئی ہے۔ اور اے جیڑھے گندگی دے ڈھیر یا اروڑیاں ہن، انہاں دی وجہ نال کافی صحت دے حوالے نال مسائل ہن۔ انہاں دے ہٹ ونڄݨ نال، صاف ستھرے ماحول نال جیڑھے وبائی امراض ہن، انہاں چ انشاءاللہ کمی آسی۔ کیونکہ صفائی اتنی ضروری ہے کہ تہاݙا دین، اللہ پاک، نبی پاک صلی اللہ علیہ وسلم ایکوں نصف ایمان آکھے۔ اوں توں بعد تہاݙے کول کسان کارڈ آ چکے۔ میں اوں وار اپݨی سی ایم پنجاب کوں آکھیا، میں آکھیا اساں ݙسیندے ودے ہیں، اساں آگاہی مہم چلائی ودے ہیں، محکمہ دے وچ ایں چیز دا فقدان ہے۔ ساݙے بنداں کوں اے پتہ کونی بھئی ایں کارڈ دا فائدہ کیا ہے، ایں کارڈ توں ملݨا کیا ہے۔ کسان کارڈ دے وچ 7 لکھ روپے the amount ہے۔ 7 لکھ روپے دا کھاد بیج تساں چا کے بلا سود، جیڑھی ݙیہاڑ تساں فصل ویچݨی ہے، ویچ کے تساں 7 لکھ واپس کرݨا ہے، اڳلی ݙیہاڑ توں ولا کھاد بیج چاوݨی شروع کر ݙیوݨی ہے۔ مطلب فصل تساں حکومت دے پیسے نال بڑا تیار کرݨی ہے اور منافع اپݨی جیب وچ پاوݨا ہے۔ بعد لائیو سٹاک کارڈ ہے۔ لائیو سٹاک کارڈ دے وچ اڄ کل وچھے کٹے گھن کے او 3 مہینے دے وچ تیار تھی ویندے۔ او ونڈے واسطے تہاݙے کول پیسے۔ ونڈا تساں حکومت دے پیسے نال گھنݨے، حکومت دے پیسے واپس، اپݨے پیسے جیب وچ۔ ہمت کارڈ ہے، معذوراں دا جیڑھا کارڈ ہے، اوندے وچ تساں ݙیکھو، پر منتھ اوندے وچ پیسے آندے پئے۔ ٹریکٹر ݙیکھ گھنو، 473 ٹریکٹر ساݙے ضلع دے وچ ہے، 473 ٹریکٹر۔ سولر پینل، سولر panel تہاݙے کول آ چکے ہیں، اپلائی کرݨا ہے بقایا ہے۔ ڈومیسٹک ایگریکلچر تہاݙے کول شروع ہے، ڈومیسٹک آوݨ والا ہے۔ گھراں دی چھتاں تے سولر تساں لاوݨا ہے، پیسے گورنمنٹ ݙیوݨے۔ گھر گھر سکیم جیڑھی ہے، اپݨی چھت اپݨا گھر، 15 لکھ روپے دا قرضہ گھن کے بلا سود، اگر بینک توں 15 لکھ چاہو تو کم از کم 1.5 کروڑ واپس کرݨا پوندا ہے۔ زرعی بینک دے قرضے، اوں وار ہک بندہ میݙے کول آ وڑا، میکوں ٹائم گھنا ݙیو۔ میں منیجر کوں کال کیتی ہے، مہربانی کر کے ٹائم ݙے۔ اوں آکھے ٹھیک ہے خان صاحب، ݙے ݙیندے۔ مہینہ ݙیڈھ ہلا ٻیا انتظار کر کے کݨکاں فصل آ ونڄن۔ میں آکھیا قرضہ کتنا کڈھایا ہوئے؟ کہ 50,000۔ ݙیوݨا کتنا؟ 3.5 لکھ۔ 3.5 لکھ، ظلم نہیں؟ اے ڳالھ وی اتھاں میاں محمد نواز شریف دے اڳوں، میڈم سی ایم دے اڳوں اساں رکھی ہے بھئی کم از کم زرعی بینک دا سود معاف کر ݙیو۔ اور ایں چیز کوں میں بڑا سراہے، میں تاں پوری کوشش کر کے، پوری کوشش کریندے ہیں بھئی کم از کم سود معاف تھی ونڄے۔ اور آوݨ والے وقت دے وچ ساݙے بچپن وچ یا ساݙے سکول ٹائم which, college time which تاں ختم ہو ڳیا ہئی، سٹوڈنٹ ٹریولنگ کارڈ ہئی۔ جیڑھا سٹوڈنٹ کارڈ ݙکھیندا ہئی، مفت سفر کریندا ہئی۔ او کارڈ وی آندا پیا ہے۔ نوجواناں واسطے ہر چیز میرا خیال ہے آندی پئی ہے۔ یونیورسٹیاں دے وچ ہونہار طلبہ پروگرام، لیپ ٹاپ پروگرام، موٹر سائیکل، مطلب حکومت ایں ٹائم، ساݙی حکومت